لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە ياكى ماۋزۇ دېسىڭىز، تۆۋەندىكىدەك. ئاۋۋال چىسلانى ئېيتايلى بۈگۈن. 2023-يىل 11-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. ۋەتەنداش، ئەندىكى ماۋزۇ مۇنداق. مېڭىسى ئېلىشىپ كەتتى. شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. شەرتسىز زىيارەت قىلىدۇ. ماۋزېدۇڭ دەۋرىدىن بېرىكى جۇڭگو كومپارتىيەسى يىغىپ توپلىغان ئىناۋەت جەريانىنى شى جىنپىڭ بىراقلا تۆكۈۋەتتى. ئىناۋىتى تۆكۈلدى دېگەندەك ئىناۋەت تۆكۈلۈپ كەتتى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 11-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى جاڭ سىجى. ۋىدېئو فىلىم مۇنداق باشلاندى، مەسىلەن، 11-ئاينىڭ 10-كۈنى رەئىس شى جىنپىڭنىڭ كالىفورنىيە سان فرانسىسكوغا زىيارەتكە كېلىدىغانلىقى ۋە پىرېزىدېنت جو بايدېن بىلەن سۆھبەت قۇرىدىغانلىقى توغرىسىدا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ باياناتچىسى خۇا چۈنيۈن بايانات ئېلان قىلدى ۋە ئۇقتۇرۇشنامە بىلدۈردى. ئۇقتۇرۇش ئېلان قىلدى ياكى بىلدۈرۈش ئېلان قىلدى دۇنياغا دېگەن. بۇنى شىنخۇاشې تارقاتتى. بۇنىڭدا نېمە دېيىلدى دېسىڭىز، 11-ئاينىڭ 14-كۈنىدىن 17-كۈنىگىچە پىرېزىدېنت جو بايدېننىڭ تەكلىپىگە بىنائەن، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىغا زىيارەتكە بېرىپ، ئامېرىكا جۇڭگو دۆلەت باشلىقلىرى سان فرانسىسكو شەھىرىدە سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئوخشاشلا ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ 30-قېتىملىق دۆلەت باشلىقلىرى يىغىنىغا غەيرىي رەسمىي قاتنىشىدۇ. دېمەك، بۇ ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئەزاسى ئەمەس جۇڭگو. ۋە ھازىر غەيرىي رەسمىي قاتنىشىدۇ. ئىلتىماس قىلغان ئىدى بىر چاغدا جۇڭگو مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىغا قاتنىشىشقا، لېكىن تەستىقلىمىدى، ھېچنېمە دېمىدى. ھازىر جۇڭگو كېلىۋاتىدۇ، غەيرىي رەسمىي ھالدا قاتنىشىدۇ دېيىلدى، ۋەتەنداش. قاتنىشىدۇ دەيدۇ. جاڭ سىجى، ئوبزورچى جاڭ سىجى مۇنداق دەيدۇ. مانا قاراڭ، ئاڭلاپ تۇرۇڭ. بېيجىڭنىڭ سۆزلىرىگە قارىغاندا، ئاساسلانغاندا، شى جىنپىڭ بۇ قېتىم ئامېرىكىنى شەرتسىز زىيارەت قىلىدۇ. ئەلە شەرىڭ. بىز ئارىلىقتا نېمە دېدۇق؟ رەئىس شى جىنپىڭ ئامېرىكىغا قاچان كېلىدۇ، زىيارەتنى قاچان باشلايدۇ، بۇ توغرىدا ھېچقانداق خەۋەر بەرمىدى دېدۇق. ئاندىن بەزىلەر خەۋەر قىلىپ دېدىكى، ھازىر رەئىس شى جىنپىڭ ئامېرىكىغا شەرت قويۇۋاتىدۇ. ئامېرىكا بۇ شەرتنى قوبۇل قىلامدۇ، قىلمامدۇ؟ ئېنىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ مانا بۈگۈنكىدەك بولدى دېگەن گەپ. بۇ يەردە رەئىس شى جىنپىڭ ئامېرىكىنى شەرتسىز زىيارەت قىلىدۇ. مەسىلەن، ئۇنىڭ تەيۋەن مەسىلىسى توغرىسىدا قويغان پىكىرلىرى، خوڭكوڭ مەسىلىسىدە قويغان پىكىرلىرى، مەسىلەن، ئۇيغۇرىستان كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە قويغان پىكىرلىرى، تەلەپلىرى ۋە ئېھتىياجلىرى ۋە جانىجان مەنپەئەتلىرى ئاتالمىش. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئامېرىكىنىڭ ئالدىغا قويغاندا، ئامېرىكا بۇنى رەت قىلغان گەپ. چۈشەندىڭىزمۇ؟ شۇڭا جاڭ سىجى بۇ يەر شەرتسىز قوشۇلىدۇ. شەرتسىز قوشۇلىدۇ ياكى شەرتسىز كېلىدۇ، زىيارەت كېلىدۇ دېگەندە، بۇ قېتىم سان فرانسىسكو سۆھبىتىدە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئوتتۇرىغا قويىدىغان ھېچقانداق مەسىلىسى يوق. ئامېرىكا قوشما شتاتلىرىدىن تەلەپ قىلىدىغان ھېچقانداق ھەققى يوق، ھوقۇقى يوق. كۆردىڭىزمۇ؟ بىز باشتىن ئاخىرىدىن دەپ كېلىۋاتىمىز، روسىيە، خىتاي بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرىدۇ. غەلەت. بۇ مۇمكىن ئەمەس دېدۇقمۇ؟ بۇ يىل 3-ئاينىڭ 29-كۈنى جۇڭگونىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ نېمە دېدى؟ بىزنى ئامېرىكىغا، ئامېرىكا بىزنى، يەنى جۇڭگو ۋەكىللەر ئۆمىكىنى مەجبۇرلاپ موسكۋاغا ئەۋەتتى دېدۇقمۇ؟ شۇڭا دەيمىزكى، ئامېرىكا كېلىسەن دەيدۇ، كېلىدۇ. كېتىسەن دەيدۇ، كېتىدۇ. چارە يوق. جۇڭگولۇقلارنىڭ بۇ يەردە قۇيرۇقىنى شىپاڭلىتىدىغان، قاش-كۆزلىرىنى ئوينىتىدىغان ھېچقانداق ئىلاجىسى يوق، ۋەتەنداش. دۇنيا مۇشۇ، ئەسلى قۇرۇلۇشى مۇشۇ بۇ دۇنيانىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى. كۆردىڭىزمۇ؟ ھازىر مەن دېمىدىم، مەن شۇنىڭغا يېقىن سۆزلەپ كەلدىم يېقىندىن بېرى. ھازىر بۈگۈن جاڭ سىجى ئاشكارىلىدى دېدىغۇ، مانا بۇ قېتىمقى سان فرانسىسكو سۆھبىتى شەرتسىز. ئۇنى مۇنداق قىلىسەن، مۇنى مۇنداق قىلىسەن، ئۇنى مۇنداق قىلىسەن دەپ شەرت قويىدىغان ھوقۇقى يوق، كېلىسەن. مېنىڭ گېپىمنى ئاڭلايسەن، مېنىڭ دېگىنىم بويىچە ئىشلەيسەن. شۇنداقمۇ يا؟ مانا جانسىنجې دەپتىغۇ. شەرتسىز. ھېچقانداق شەرت قويالمايدۇ ئامېرىكىنىڭ ئالدىغا، سان فرانسىسكوغا كېلىپ. شەرتسىز زىيارەت قىلىدۇ. جۇڭگوچە بولغاندا زىيارەت ئامېرىكىغا شەرت قويىدىغان زىيارەت بولۇشى كېرەك ئىدى. لېكىن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى رەئىس شى جىنپىڭنىڭ شەرتلىرىنىڭ ھېچقايسىسىغا جاۋاب قايتۇرمىدى. قانداق؟ دۇنيا مۇشۇ، ئەسلى دۇنيانىڭ قىياپىتى مۇشۇ، ۋەتەنداش. ئەسلى دۇنيانىڭ قۇرۇلمىسى مۇشۇ. ئىش، تەرتىپ، ۋاقىت بويىچە بىر-بىرلەپ، بىر-بىرلەپ، بىر-بىرلەپ ھەل بولۇشى كېرەك. شۇنداقمۇ يا؟ ھە، مانا شۇنداق بولدى-دە. ھېچقانداق شەرت قويالمايدۇ، زىيارەتكە كېلىدۇ. لېكىن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى رەئىس شى جىنپىڭنىڭ شەرتلىرىنىڭ ھېچقايسىسىغا جاۋاب قايتۇرمىدى. پەقەتلا شى جىنپىڭ ئۆزىلا يول قويۇشقا مەجبۇر بولدى. دېمەك، بۇ يەردە رەئىس شى جىنپىڭ ئۆزىلا يول قويۇشقا مەجبۇر بولدى دېگەندە، مېنىڭ شەرتلىرىمنى ئاڭلىمىساڭمۇ مەيلى دېگەن تەرىقىدىكى يول قويۇشمۇ ۋە ياكى ئامېرىكا تەلەپ قىلىۋاتقان تەلەپ دائىرىسى ئىچىدىكى يول قويۇشمۇ؟ كىشىلىك ھوقۇق، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تىبەت، تەيۋەن دېگەن مەسىلىلەرنى ئامېرىكا قويدى. شۇ نۇقتىدا رەئىس شى جىنپىڭ يول قويدىمۇ ياكى مەن ساڭا شەرت قويمايمەن، بولدى، مەن شەرت تاشلىمايمەن ئالدىڭغا، بولدى دەپ شى جىنپىڭ رەئىس يول قويۇۋاتام، بىلگىلى بولمايدۇ، ۋەتەنداش. شى جىنپىڭ ئۆزىلا يول قويۇشقا مەجبۇر بولدى. شۇنداقمىكەن؟ ۋەتەنداش، شۇنداق. ئامېرىكىنى شەرتسىز، يەنى ھەر قانداق شەرت قويماي زىيارەت قىلىدىغان بولدى. قانداق؟ كېلىسەن دەيمەن، كېلىسەن، كېتىسەن دەيمەن، كېتىسەن. باقسىلا، ئالسىلا، ھە، چاي، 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 چايغا باقسىلا، ھە، مەزەگە باقسىلا، ئۇنداق قائىدە يوق. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا قائىدە يوق. دىپلوماتىيەنىڭ يولى دىپلوماتىيەچە. دىپلوماتىيە يولى دىپلوماتىيە سورۇنىدا، مەيداندا سۆزلىشىدىغان سۆز. بىز بۈگۈن بۇنىڭدا ھالقىپ چىقتۇق. مەسىلىلەرنىڭ ھەممىسىنى ئالدىڭغا قويۇپ بولدۇق. مۇشۇنداق ئىشلەيسەن. باشقا نېمە گەپ بار؟ شەرتسىز زىيارەت قىلىدۇ رەئىس شى جىنپىڭ سان فرانسىسكونى. ياپونىيە تۇرۇشلۇق ئوبزورچى جاڭ سىنجەينىڭ سۆزى. 11-ئاينىڭ 8-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يەنە بىر باياناتچىسى ۋاڭ ۋېنبىن مۇنداق كۆرسەتكەن ئىدى. سان فرانسىسكوغا تۇتىشىدىغان يول ئاپتوماتىك ماشىنىغا ئولتۇرۇپ بېرىشقا بولمايدىغان يولدۇر. بۇنى ۋاڭ يى ۋاشىنگتوننى زىيارەت قىلغان چاغدا دېگەن گەپ ئىدى، ۋەتەنداش. 10-ئاينىڭ 7-كۈنى، 7-، 8-كۈنلىرى. ئورتاق تونۇشنى ئىلگىرى سۈرۈشىمىز كېرەك، ۋاڭ ۋېنبىن، باياناتچى. ئەمدى 11-ئاينىڭ 9-كۈنى جۇڭگو يەر شارى ۋاقىت گېزىتى ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى سان فرانسىسكودا ئېچىلىدۇ. ئامېرىكا جۇڭگو دۆلەت باشلىقلىرى سۆھبەت ئۆتكۈزەمدۇ يوق دېگەن مەسىلە ھازىر كىشىلەر دىققەت قىلىۋاتقان مۇھىم مەسىلىگە ئايلاندى. سان فرانسىسكوغا بارىدىغان يول ئۇنداق ئوڭۇشلۇق يول بولمايدۇ. ئاپتوماتىك ماشىنىغا ئولتۇرۇپ بارغىلى بولمايدۇ. ئامېرىكا سەمىمىيىتىنى ئېلىپ چىقىشى لازىم. دېمەك، باشتا شەرت قويدى جۇڭگو، ئۇنى ئامېرىكا رەت قىلدى دېدۇققۇ. رەت قىلمىدى، جاڭ سىنجەينىڭ سۆزى قوبۇل قىلمىدى دېگەندىكىن شۇ، جاۋاب قايتۇرمىدى دېگەندىكىن شۇ، رەت قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇنى يەر شارى ۋاقىت گېزىتى ماقالە شەكلىدە 9-كۈنى يەنە ئېلان قىلىپ، ئامېرىكا سەمىمىيىتىنى ئىپادىلىشى كېرەك دەپ تەلەپ قويۇۋاتىدۇ، ۋەتەنداش. يەر شارى ۋاقىت گېزىتى ماقالىسى يەنە مۇنداق كۆرسەتتى: نېمە قىلىش كېرەك؟ چارە يوق. نېمە قىلىش كېرەك؟ جۇڭگو تەرەپ ئەمەلىي سۆزلەرنى قىلىپ ئۆتتى. يەنى ئىككى تەرەپ بالى سۆھبىتىدە، ئامېرىكا جۇڭگو ھىندونېزىيەنىڭ بالى سۆھبىتىدە ئىككى دۆلەت باشلىقلىرى يېتىپ كەلگەن ئورتاق تونۇشنى ئەمەلىيلەشتۈرۈشىمىز كېرەك. مۇشۇنىڭغا ئەجەبسىنىپ قالدىم. بالى سۆھبىتى ئۆتكەن يىلى شۇنداقمۇ تۈگىدى، تاماملاندى. ئۇيغۇرىستان توغرىسىدا نېمىلەر دېيىلدى بىلمەيمىز، بىراق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىنكاسى، يەنى رەئىس شى جىنپىڭنىڭ ئىنكاسى ئۆتكەن يىل 11-ئاينىڭ 4-كۈنى ئۈرۈمچىدە ئوت ئاپىتى پەيدا قىلىپ، 84 نەپەر ئۇيغۇر ئاھالىنى، پەرزەنتلەر، كىچىك بالىلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا كۆيدۈرۈپ ئۆلتۈردى. بۇ 14 كۈندىن كېيىن، 14-كۈنى سۆزلىشىپ، 10 كۈندىن كېيىن، 14-كۈنى سۆھبەت قۇرۇلۇپ، 10 كۈندىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇنداق جاۋاب قايتۇرغاننى مەن سىلەرگە تەھلىل قىلىپ، بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى قايتۇرغان جاۋاب، ئۇيغۇرلار مەسىلىسىدە ئامېرىكا قوشما شتاتلىرى قايتۇرغان جاۋاب دېگەنتىم. ئەمدى بۈگۈن ھازىر مۇ يەردە جۇڭگو ھۆكۈمىتى بىز بالى داۋ ئارىلى سۆھبىتىگە قايتىپ كېلەيلى دەيدۇ. بۇ يەردە نېمە مەزمۇن بار ئىكەنلىكىنى مەن چۈشەنمىدىم، ۋەتەنداش. بالىداۋ سۆھبىتى جەريان ئەمەلىيلەشتۈرۈشىمىز كېرەك. جۇڭگو تەرەپ تەكىتلەپ كېلىۋاتقان جانىجان مەنپەئەت مەسىلىسى توغرىسىدا ئامېرىكا سەمىمىي پوزىتسىيە ئېلىپ چىقىشى لازىم. چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىنى بىلىسىزغۇ؟ توغرا بىلىسىز. شۇ جانىجان مەنپەئەتى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى سەمىمىي پوزىتسىيە ئېلىپ چىقىشى لازىم. جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى تەيۋەن، خوڭكوڭ، تىبەت، ئۇيغۇرىستان. مۇشۇ مەسىلىلەردە ئامېرىكا سەمىمىي مەسلىھەت ياكى سەمىمىي پوزىتسىيە ئېلىپ چىقىشى لازىم. گەپنىڭ ئۇزايى جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگولۇقنىڭ ۋە يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ تامايى ۋە ئارزۇسى ئامېرىكا مۇشۇ مەسىلىلەردە يول قويۇشى كېرەك. شۇنى دېمەكچى. لېكىن ئامېرىكا بۇ مەسىلىلەردە يول قويمىدى دېگەن گەپ. سۆھبەت بۈگۈن مۇشۇ يەرگىچە كەلدى. ئەڭ ئاخىرىدا ھېچقانداق تەلەپ قويماي، شەرتسىز ھالدا سان فرانسىسكوغا كېلىپ، سۆھبەتكە ئولتۇرىدىغان بولدى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى، رەئىس شى جىنپىڭ. ئەمدى جۇڭگولۇقلارنىڭ تەلەپ قىلىۋاتقان يەنە بىر سەمىمىي نۇقتىسى قايسى دەڭلار، ۋەتەنداش؟ بۇ ئەمدى ھازىر تەھلىل قىلايلى بۇنى. بىرىنچى، ئامېرىكا جۇڭگو بىلەن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قىلمايدۇ. ئامېرىكا شۇنداق دېگەن ئىدى. ئىككىنچى، جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمىنى ئۆزگەرتمەيدۇ. ئامېرىكا شۇنداق دېگەن ئىدى. مەسىلەن، 2021-يىلى 11-ئاينىڭ 7-كۈنى، دەل مۇشۇ ئايلاردا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن شۇنداق دېگەن ئىدى، ئامېرىكا جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمىنى ئۆزگەرتمەيدۇ. ئۈچىنچى، ئىتتىپاقداشلار مۇناسىۋىتىنى كۈچەيتىپ، جۇڭگوغا قارشى تۇرمايدۇ. مەسىلەن، ئاۋسترالىيە، ياپونىيە بىلەن ئىتتىپاقلاشمايدۇ. مەسىلەن، ھىندىستان، ئەنگلىيە بىلەن ئىتتىپاقلاشمايدۇ، ئىتتىپاقلىشىپ، جۇڭگوغا قارشى تۇرمايدۇ. تۆتىنچى، تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللىمايدۇ. ئاندىن ھەم جۇڭگو بىلەن توقۇنۇشمايدۇ. بۇلار ئامېرىكا تەكىتلەپ كېلىۋاتقان سىياسەتلەرغۇ، ۋەتەندىشىم. شۇنداقمۇ يا؟ تەكىتلەپ كېلىۋاتقان سىياسەتلەر شۇنداق. ئامېرىكا شۇنى تەكىتلىدى، ئەمدى بۇ تەكىتلىگەن بىلەن ھەممە ئىش تۈگىدى. جۇڭگولۇق ئەپەندى، سەن بىلەن سۆھبەت تاماملاندى دېگەن گەپنى قىلىپ باققىنى يوق. ئەگەر ئامېرىكا مۇشۇنى تەكىتلەپ، تەيۋەنگە كۆڭۈل بۆلمىسە، ئۇيغۇرىستانغا كۆڭۈل بۆلمىسە، تىبەتكە كۆڭۈل بۆلمىسە، مۇشۇلارنىڭ ھەممىسىنى بولدى قىلىۋەتسە، جۇڭگولۇقلار رازى بولىسىلەر. ئۇنداقتا بىز رازى بولمايمىز-دە، جۇڭگولۇق ئەپەندى. بۇ دۇنيادا بىرلا جۇڭگولۇق ياشايدىغان دۇنيا ئەمەسقۇ. يەر شارىدا 8 مىليارد ئادەم ياشايدىغۇ. بىز ساڭا قۇل بولۇپ ياشاشنى قوبۇل قىلمايمىز، ئۇيغۇرلار. بىز ساڭا مۇستەملىكە بولۇپ ياشاشنى قوبۇل قىلمايمىز، ئۇيغۇرلار. خىتاينىڭ ئۇيغۇرلارغا ھۆكۈمرانلىق قىلىشىنى قوبۇل قىلمايمىز، ئۇيغۇرلار. خىتاينىڭ قانۇن-پانۇنلىرىنى قوبۇل قىلمايمىز، ئۇيغۇرلار. ئۇ خىتاي، رۇسىيە ئۇيغۇرىستانغا باشلاپ كىرگەن مۇستەملىكىچى مىللەتتۇر. بىزمۇ ئادەم، شۇڭا يىغلاپ كەلدۇق ۋاشىنگتونغا يا. شۇڭا يىغلاپ دەرۋازىنى چەكتۇق، كونگرېس دۆلەت مەجلىسىنىڭ دەرۋازىسىنى يا، جۇڭگولۇق ئەپەندى. ساڭا قانداق ئېتىبار بېرىپ، ساڭا قانداق كۆڭۈل بۆلۈپ، ئامېرىكا قوشما شتاتلىرى تارىختىن بېرى شۇنداق كېلىۋاتقان بولسا، ئەمدى بۇ يېڭى مەسىلىلەرگە، تىبەت مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسىگە ھەم ئامېرىكا شۇنداق جاۋاب بېرىشى كېرەك-دە. ئۇنى قايرىپ قويۇپ، تاشلىۋېتىپ، سېنىڭ كۆڭلۈڭگە بېقىش كېرەكما؟ جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەي. ئامېرىكا ئاندىن ياخشى ئامېرىكا بولامدا؟ تۆت مەسىلە. بۇ مەسىلىنى دىپلوماتىيە ساھەسىدىكى مەسىلە، مەسىلە سۆھبەت مەيدانىدىكى مەسىلىلەر دېسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. بۇ ئامېرىكا جۇڭگوغا قاراتقان سىياسەتنى بېكىتىۋەتكەن ماددىلار ئەمەس. بۇ جاھاننىڭ ۋەزىيەتنىڭ رېئاللىقنىڭ ئۆزگىرىشىگە قاراپ تۇرۇپ، ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى ئۆزگىرىپ تۇرىدىغان قائىدە بۇ. بۇنى مەن سۆزلىمىسەم، بېيجىڭ ھۆكۈمىتى ئۆزىڭىز بەش قولدەك بىلىسىزغۇ. ئەگەر شۇنداق بولمىسا، گومىنداڭ پارتىيىسى بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان ئامېرىكا 1970، 69، 70-يىلى، 1969-يىلى 1-ئايدا كېلىپ، 79-يىلى 1-ئايدا كېلىپ، جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتامدۇ؟ دېمەك، شۇ ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى، رېئاللىق قانداق ئۆزگەرسە، ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى، دۆلەت سىياسىتى ھەم شۇنداق ئۆزگىرىپ تۇرىدۇ دېگەن گەپ. ئەمدى جاڭ سىنجې نېمە دەيدۇ ئاخىرىدا؟ ئامېرىكا ھەر قانداق تەلەپكە جاۋاب قايتۇرمىغان ئەھۋال ئاستىدا، شى جىنپىڭ ھەر قانداق شەرت قويماي ئامېرىكىنى زىيارەت قىلىدىغان بولدى. شۇڭلاشقا شى جىنپىڭ ماۋزېدۇڭ دەۋرىدىن بېرى جۇغلاپ كەلگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىناۋەت قەدىر-قىممىتىنى تۆكۈۋەتتى، دەيدۇ ياپونىيەدە تۇرۇشلۇق ئوبزورچى جاڭ سىجى. كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ شۇڭا بۇ سۆھبەت ناھايىتى جىددىي سۆھبەت. بەلكى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئەڭ ئاخىرقى قېتىملىق سۆھبەت. باشتا نېمە دېدۇق؟ ھەممىنى ئۈستەل ئۈستىگە قويىدىغان سۆھبەت. ھەممىنى ئېچىپ تاشلايدىغان سۆھبەت. بار ۋەسنى ئېچىپ تاشلايدىغان سۆھبەت. شۇڭا بۇ سۆھبەت مۇشۇنداق جىددىي سۆھبەت ئىكەن، سىزنىڭ، بىزنىڭ بۇنىڭ يېقىندىن دىققەت قىلىپ تۇرۇشىمىز ئىنتايىن زۆرۈر، ۋەتەنداش. بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرنىڭ، ئۇيغۇرىستاننىڭمۇ تەقدىرى مەسىلىسى بار. ۋەتەندىشىم.